دوستو اڄوڪي هن محبتي ميڙاڪي ۾ قابل احترام رئيس خالد خان نظاماڻي صاحب، محترم علي بخش نوناري صاحب، قابل عزت سائين محمد جمن مهندو صاحب، احترام لائق سائين حاجي شفيع محمد ڀٽي صاحب، پيارو جان محمد لغاري صاحب، عزت لائق ڊاڪٽر عالم سنگهه ڀٽي صاحب، واجب الاحترام پروفيسر سائين الهڏنو درس صاحب ۽ آئون خالد درس راجا طيب درس هائوس ٽنڊو محمد خان مان مخاطب آهيون. سڀني جي لاء پيار، خلوص ۽ مڻي محبتون شال قبول پون. حاضر آهن شيخ اياز جا ٻول جيڪي ٿر ٻاٻيهي صادق فقير ڳايا آهن. اوهان جي نظر ڪيون ٿا جهڙو حال حبيبا. جاڳ به تنهنجي جيء سان، ننڊ به تو ساني. تو بن مند نه مينهن، راس نه آيون راتڙيون. صدائون ته هونديون، صدائون ته هونديون، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، صدائون ته هونديون. صدائون ته هونديون جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس. اڙي چنڊ تنهنجون، اڙي چنڊ تنهنجون، اڙي چنڊ تنهنجون، اڙي چنڊ تنهنجون. چتائون ته هونديون جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس. صدائون ته هونديون، صدائون ته هونديون، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس. پيا مينهن وسندا، پيا مينهن وسندا، پيا مينهن وسندا، پيا مينهن وسندا، گهٽائون ته هونديون جڏهن مان نه هوندس، گهٽائون ته هونديون جڏهن مان نه هوندس. جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، صدائون ته هونديون، صدائون ته هونديون، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس. مسيحا ته هوندا، مسيحا ته هوندا، مسيحا ته هوندا، مسيحا ته هوندا، ادائون ته هونديون، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس. صدائون ته هونديون، صدائون ته هونديون، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس. محبت ته هوندي، محبت ته هوندي، محبت ته هوندي، محبت ته هوندي، وفائون ته هونديون، جڏهن مان نه هوندس، وفائون ته هونديون، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس. صدائون ته هونديون، صدائون ته هونديون، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس، جڏهن مان نه هوندس.